مخلوق پريشان هوندي. ان ٽائيم تي طه او چوڏهينء جا چنڊ. سبحان الله ته چئو يار. جنهن مهل هن مسڪينن جو حافظ آباد وارن جو پاڪستان وارو دنبالي وارن جو سائين مفتي عبدالله جون تو فقير گنهگار جو جنهن مهل اکيون رسول الله جي چهري ڏي هو پونديون مان ته چوندو آهيان ته اسان ائين چونداسين تنهنجي زور تي پنهل پنهل ٻانهن لوڏي هل. تنهنجي زور تي پنهل پنهل ٻانهن لوڏي هلبو. هن امت جي اميد ٿي پوندي نه ٻانهن لوڏي هلبو. ڳاٽو اوچو رکبو سائين ٻانهن لوڏي هلبو. ڳاٽو اوچو رکبو تنهنجي شان تي پنهل پنهل ٻانهن لوڏي هلبو. تنهنجي زور تي پنهل. ٻانهن لوڏي هلبو، ڳاٽو اوچو رکبو سائين ٻانهن لوڏي هلبو، ڳاٽو اوچو رکبو تنهنجي زور تي پنهل پنهل. هوندو تو جهڙو حبيب ڏک ايندو نه قريب، هوندو تو جهڙو حبيب ڏک ايندو نه قريب، تنهنجي زور تي پنهل. هاڻي هڪڙو دفعو سڀ گڏجو، تنهنجي زور تي پنهل پنهل. ادا هيٺ مون اهي ڪنجن جو ڪوئي نه هجي نه. ڀٽائي صاحب فرمائي ٿو، ماڻڪ مٽ سندو ۾ منهنجو اونداهيء ۾ سوجهرو، حشر جي حساب جي ڇڏي نه ويندو ۾، پوء ساريو سڏ ڪندو ۾، منهنجو ڪوهيار لڪي چڌڻي. ٻاروچا ته ٻيا به گهڻا، پر منهنجو محمد سر سڀني چانگي تي چڙهي ڪري ڪندو ور ولهن، پوء مٿان معذورن شل هوت ڌريندم هٿڙا. امت جو رخوال ته ويٺو آهي نه. الله تعالي فرمائي ٿو، ورفعنا لڪ ذڪرڪ. ڪيسين تائين ويندو ڀلا حافظ آباد وارو؟ فيصلو سچ ڪجو. ماني ته تيار آهي ته اٿاري کڄي. ٻڌايو 10 منٽ هلو.